بسم الله الرحمن الرحيم. In the name of Allah. بسم الله الرحمن الرحيم. يلا next. Case studies. هذني تقريبا cases. قلتكم تفكرون بهم. مو شرط. مو ضلون خايفين وما أدري شنو وامتحان والمهم قلتكم تتعلمون. Case number one. 65-year-old man present with a progressive shortness of a breath. On examination, he's found to have fine crackle in both lung bases. And oxygen saturation of 93% on room air. أنت طبيب بالطوارئ أو بالاستشارية عيادة خارجية أو جيرانكم أي واحد أذني عند الفايندينج. إيش أريدك تفكر؟ أنا ما كاتب لك الكويستشن. أريدك تفكر هذا شنو الديفرنشيال دايغنوسيس؟ شو تسوي له انفستيجيشن؟ شنو هو موست بروبابل دايغنوسيس؟ شنو تريتمنت؟ نيكست. Next. Case number two. A diagnosis of idiopathic pulmonary fibrosis. واحد قال لي عندك idiopathic pulmonary fibrosis. Which one of the following chest x-ray finding developed first in patient with idiopathic pulmonary fibrosis? منو من عيتي راح أصير أول مرة؟ Asymmetrical upper zone ground glass change. Small peripheral opacities in the lower zones, peripheral horizontal septal honeycomb, loss of left heart border. على كيفكم. من بعد عضلة نص السنة فكروا بيهم. Next. Case three, number three. واحد ما حكالكم شيء. بالطوارئ اجي او بالعياده الخارجيه او باي مكان ما عنده ولا كلمه اخرس فرضه سويت له راس اكزامينيشن هي از كومفورتابل ات ريست قاعد ما عنده شيء وذ اوكسجين ساتوريشن 95% اون اير ماكو ايفيدنس اوف فحصته ما لقيت عنده ليف نودز ولا عنده كلوبينج اور سينوسز بس من جيت سويت له تشيست اسكولتيشن لقيت كراكل اوت بوث لانج بيزز اللي ما جاي تتغير قل له قح بوستوسف قح ذني كركلز باقيات نفسهم which of the following investigation finding would support من اللي راح تعزز لك الدياجنوز مالتك مال idiopathic pulmonary fibrosis reticular change on CT imaging that works at bases obstructive picture on spirometry extensive ground glass opacity on CT increased transfer factor on spirometry lymphocytosis on bronco alveolar lavage طبعا ذني كانه واجب اضافي ايضا كل وحده من ذني اللي طبعا هي راح تطلع عندكم وحده البقيه لكم تدورونها وين تلقونها next واحد عمره 68 سنه ميل 6 month history shortness of breath اللي اكثر يصير on exertion With reduced exercise tolerance, قام ما يتحمل. قبل كان يمشي مثلاً كيلومترين. بس قام يمشي ما بيه 500 متر ويتعب. And no associated wheeze. ما عنده wheeze. لما ما كويز افتهموها دائماً. ما كويز يعني airway ما بيهن شيء. ولا hemoptysis معناها مو كلش inflammatory, infective. But does have a dry cough. عنده قحة جافة. He has hypertension. And takes amilodipine 5 milligram once a day. He has never smoked. أبد ما مدخن. Or worked with asbestos. ولا مشتغل بالأسبست. أيضا هذا تفكر شنو differential diagnosis شنو treatment شنو investigation. موضوع آخر بالinterstitial lung disease وموضوع مهم اللي هو pulmonary eosinophilia. Next. Definition. Pulmonary eosinophilia, a group of diseases with eosinophil cell mediated. شنو هنا أنا؟ أهم شيء يا سيل eosinophil. هذا إيش راح تسوي؟ eosinophil cell mediated pulmonary tissue damage. معناها tissue damage in the pulmonary system is due to the presence of or effect of eosinophil and characterized by
the association of radiographic يعني اكو تغييرات بالتشست اكس راي usually pneumonic نشبه عبالك نيومونيا and peripheral blood eosinophilia ناخذ بلاد طلع عنده eosinophil عنده changes in the lung هذا نعطيها pulmonary eosinophilia اللي هي group of disease next classification عندكم بس تحفظون ذني الاسماء الستة التفاصيل ذني ايش مو كل شيء يهمني النوع الاول extrinsic السبب مالته معروف second type intrinsic cause مالته ما معروف نقول اسباب داخليه بس عدة pulmonary eosinophilia third group tropical pulmonary eosinophilia tropical معناها اكو لها علاقه بالمناطق معينه وبالانفكشن acute eosinophilic pneumonia اكيد طبعا من تسمعون اكيوت معناها كونديشن اوف شورت ديوريشن كرونيك ايزينوفيليك نيومونيا لفتره طويله ايزينوفيليك جرانيولوماتوسيس ويز بولي انجايتس اللي قبل كانوا يسمونها تشيرج ستراوس سيندروم الشاطر يتذكر تشيرج ستراوس سيندروم بيفت شيء له علاقه ويا البرونكيال اسما نيكست هسه عزلنا وخلصنا من interstitial lung disease اكو بعد مكان راح نحكيها هسه بس بجراحة الصدر بالخامس ان شاء الله كلكم ناجحين بالخامس ايضا يطنكم اياه disease of the pleura diaphragm and chest wall next هنا ايش نريد نعرف اول نريد نعرف epidemiology مالتهم then chest wall و pleura etiology, pathogenesis, clinical presentation, should show an investigation, show an total diagnosis, show an treatment, treatment, show a complication, or show a prognosis of such conditions. Next. أول واحد هذا حاشيكم يا بول محاضرة ثاني محاضرة. Pleural effusion. Pleural effusion يعني fluid موجود بالpleural space. Appearance of a fluid and هنا أنا طبعا مهمات ذني هاي الكتابه صار بيها غلط appearance of a fluid بس وراها and features of the fluid type of a fluid شنو ال predominant cell بالفلويد اكو other diagnostic feature هذني ليش اريد اعرف التفاصيل لانه مو كل pleural effusion كلهن نفس السبب ولا كلهن نفس النوع مختلفات ويشير لي الأمراض مختلفة ولذلك لازم أعرف أول ما طلعته سحبت شنو لونه شنو ميزات مالته بعدين شنو التايب مالته شنو السيلز اللي بي بس راح نعرف بعدين ليش next الرحيم مو بلورال أيضا هذا طاير هنا طبعا شنو من أنت تسحب الطبيب من يسحب يقب بلورال فلويد ويصير عنده انديكيشن مال اسبيريشن وياخذ فلويد المفروض من اول مره يشوف يباوع شنو هذا التايب مال فلويد اذا طلع عنده سيرس راح يفكر ممكن هذا كوز تيوبركلوسيس سيرس وممكن يكون بلادي بلاد ستاند يفكر بمالجنانت ديزيز هارت فيلير ممكن يطلع طبعا ما كتب قدامهن على مود حتى خليهن اللي يريد يعرف بس هذول كل واحده من عندهم تقريبا يصير لها فد special features بالفلويد pulmonary infarction rheumatoid SLE acute pancreatitis بس اكو مميزات مثلا اذا شفته ملكي راح تروح تفكر ب obstruction of the thoracic duct وايضا لازم نفكر ليش يطلع ملكي next clinical assessment ايضا هذا شلون راح تفكر بين هذا المريض ممكن يكون عنده pleural effusion قسم من عندهم اللي يجون pain on inspiration مثلا during coughing او coughing وياها هاي symptoms science تجي تسوي الاكزامينيشن اكيد اذا تتذكرون بانه ايضا sign مال pleurisy يصير عنده يعني pleuritic pain من يبدي يسحب ياخذ نفس during inspiration يصير عنده pain تجي تسوي اسكولتيشن تلقى بلورال راب بس اذا بلورال فيوجن لا يختلف الاونست ممكن تكون بطيئه
ممكن breathlessness خاصة ذول اللي هم trans diffusion أو حتى others ممكن إذا بطيئة ممكن تصير progressive بحيث المريض وراء فترة يلا يجي ما منتبه. next investigation كلش مهمة هي chest x-ray وكلش مهمة خاصة بالكميات اللي هي زينة أنه تصير erect مريض واقف زين بي اي يعني حتى نشوف ايش قد المستوى مال الفلويد. اذا تقريبا 200 مول يلا يطلع لي يصير obliteration of the angle. اقل من هاي الكميه ما راح تبين بالاكس راي بس الالترا ساوند قسم شطار اكو حتى 35 مول يلقفونها قسم يقولون لا 50 مول. البلورال فلويد ايضا localization ممكن يصير وين ممكن يصير below the lower lobe نسميه subpulmonary fusion. ممكن the fluid collected in the oblique fissure. Ultrasound أكثر accurate من chest x-ray. أيضا مهم حتى نميز مرات خاصة بالultrasound أميز بين هذا اللي موجود هل هو هذا pleural fluid لو pleural thickening اللي بصراحة مرات ما تميز ما يعني ما تقدر تميزها بالx-ray. CT أفضل من عدن اثنينات أفضل من chest x-ray وأفضل من الultrasound. next تذكرونها بالبداية لايت كرايتيريا وسرعيتها من جديد لايت كرايتيريا فور ديستينجويش كلش مهم أميز هذا الفلويد هل هو ترانزيتيف اكزيتيف شنو الفرق بيناتهم الفرق بينات هسه البايكيمستري بس أيضا كل واحدة مجموعة أمراض تسوي بلورال ترانزيتيف حفظوها إذا لقيتوا البلورال فلويد ترانزيتيف أهم كوزز كاردياك يعني هارت فيلير أو ليفر ديزيز أو هايبوالبومينيميا أور رينال ونفروتك سيندروم شوفوا هارت وليفر وكيدني ودائر ما يدورهن هايبوالبومينيميا هذول ترانزيتيف اكزيتيف معناها فتشي بي انفلاميشن بي مالجنانسي بي انفاركشن بلورال فلويد is an exudate if one or more of the following criteria إذا لقيناها إذا لقينا بلورال فلويد بروتين على سيرم بروتين يعني ناخذ نسبة بيناتهم إذا أكثر من 0.5 هذا exudative يعني معناها النسبة عالية إذا plural fluid LDH على سيرم LDH أكثر من 0.6 هذا همين معناها exudative إذا plural fluid LDH أكثر من 2/3 of the upper limit of the normal serum LDH يعني مثلا إذا لقينا إذا عندنا إحنا normal value LDH بالمحافظة أو بالعراق مثلاً 200 فإذا المريض لقينا عنده pleural fluid 300 أو 301 300 وشوية العفو إذا لقيت يعني إذا هو إذا normal 300 على حتى تسهلكم بالأرقام هذا بس example 300 إذا هذا normal فإذا لقينا أكثر من 200 بشوية يعني أكثر من 2/3 of the upper limit هذه معناها هذا exudative type. مو تنسون pleural aspiration and biopsy كلش ضروريات للوصول للdiagnosis. next empyema أيضا pleural fusion بس هذا الفرق شنو هو هذا collection pass جراحة بالعربي يسموها عند الناس زين يعني معناها أكو neutrophil وهذا thick fluid The pass may be thin or so thick. Microscopically, neutrophil موجودة leukocyte present a large number. Empyema may involve the whole pleural space or only part. ممكن يكون مكان صغير located or encysted. It is usually unilateral, بس مرات تصير bilateral very rare. Next. Etiology للإمبايمة أو حتى للبلورال فيوجين بارانيومونيك It is a secondary to infection in the neighboring structure. بارانيومونيك فيوجين هو ممكن يصير بارانيومونيك يعني واحد كان عنده نيومونيا وصار عنده فلويد صار بلورال فيوجين أيضا هذا secondarily infected أكو بكتيريا صارت localized أو infection of hemothorax واحد لأي سبب أو آخر
صار عنده هيموثوركس بلاد ان ذا بلورال سبيس، مضروب طلقه برا، مضروب فتشي شاربون جرح اي شيء هيموثوركس، وصار بها انفكشن ايضا يسوي الامبايما. امبايما ريمين سيجنيفيكانت كوز موربيديتي اند مورتاليتي، يعني سبب المرض وبقاء الميت بالمستشفى ويحتاج علاج لفتره طويله، وقد يسبب ديث، يعني يسوي سبتسيميا او سبتيك شوك اند ديث. نيكست، اذا لقينا بلورال فيوجن شنو الخطوات القادمه؟ نسوي لهم اسبيريشن اوف ذا فلويد، لازم نسحبهم ذني. الترا عاده مرات يعني ينسحب هيك بلايندلي، بس هو يوجوالي ذا بيست بينسحبه اندر الترا ساوند اور اندر سي تي على مود حتى لا نضرب اللانك ولا نسوي لي نيوموثوراكس. شنو الاشياء بالفلويد اللي راح تقول لي هذا امبايما؟ الفلويد من سحبته شفته ثخين تربت خابط. سكند بايوكيمستري، فلويد جلوكوز بي فيري لو، ليش؟ بكتيريا تاكل الشكر وماكو. ال دي اتش نلقاه فيري هاي، وفلويد بي اتش نلقاه لو اسيديك. بي اتش ميجرمنت شود بي افويدد اف باس استيك، هاي طبعا العلاقه بالاجهزه. زين بكتيريولوجي ناخذ هذا الباس او هذا الثيك فلويد وندزه فور كلتشر اند سنسيتيفيتي. بلورال بايوبسي كلش ضروري حتى نعرف شنو هيستولوجي ايش موجود ونسوي كلتشر. نيكست مانجمنت بلورال فيوجن او امبايما، تريتمنت اوف نون تيوبركلوس امبايما، مو تي بي امبايما نون تيوبركلوس. اذا بيشنت از اكيوتلي اول اند ذا باس از دريند، لازم نسحبه ما نخليه. زين شود بي دريند وايد باور انتركوستال تيوب، وتيوب شود بي بوت اون سكشن، نسحب ننطي انتي بايوتيك اللي هي اجينست اورجانيزم. يوجوالي نحتاج حوالي 2 الى 4 ويكس. امبيريكال انتي بايوتكس عاده نختارها، ممكن نختار كوموكسيكلاف سيفروكسيم وذ ميترونيدازول. نحتاج سيرجيكال انترفنشن، نودي لابو الجراحه جراحه الصدر. اذا انتركوستال تيوب is not providing adequate drainage، ما طلعنا كل الباس، ما طلعنا كل الامبايما، ذاك الوقت نوديه لهم حتى يسوون open surgery ويسوون decortication. next اذا tuberculosis امبايما اكيد راح ننطي انتي تي بي. the pass in the pleural space ايضا aspirated white bore needle وsurgery مرات نحتاج. next خلص البلورال فيوجن كان فلويد ان ذا بلورال سبيس. هسه هذا نيوموثوراكس شنو هو؟ هذا هواء، هواء اير ان ذا بلورال سبيس، بريزنس اوف اير ان ذا بلورال سبيس. نيكست طبعا لا اريد لا الماء ولا الهواء، اثنيناتهم بلورال سبيس لازم تبقى فارغه. انواع مالتها تايبس، اما سبونتينيوس وحدها، والسبونتينيوس ايضا هم نسميها برايمري or secondary or traumatic، نتيجة حادث طلقة ضربة سكين أي شيء sharp wound. next primary واحد كل شيء ما بي قاعد وساكت وجوز جاي يشتغل على غفلة رأسه يصير عنده shortness of breath، no evidence overt lung disease، كل شيء ما عنده يقول ما عنده أي مرض. هذا air will escape from the lung into the pleural space، ممكن يكون rupture of small pleural bleb or the pulmonary end of the pleural adhesion. next secondary، هذا اصلا عنده فتشي in the lung، عنده pulmonary disease، عنده underlying lung disease. اكثر شيء شنو هنا؟ COPD، tuberculosis، asthma، lung abscess، pulmonary infarction، bronchogenic carcinoma، all the form of fibrotic disease. هسه ذني كلهم انتم ماخذينهم، فذني كلهم قسم من الكومبليكيشن مالتهم ان يصير عده نيوموثوراكس. next traumatic، ممكن يكون iatrogenic، شنو هو؟ يشتغلون جراحه مال صدر فشي او بايوبسي او اي شيء، بجوز احنا نسحب بنيدل نضرب اللانج
ايضا نسوي ثقب، نسوي تروماتيك نيوموثوراكس. نيكست. هذا جزء من النيوموثوراكس اللي هي مهم ولازم واحد يشخصها بسرعة وخطرة إذا تنهمل. spontaneous pneumothorax. شلون يجيكم هذا المريض؟ أولا هذه the primary spontaneous، عادة تصير بالأعمار تقريبا أكثر شيء بين 15 إلى 30 سنة. secondary spontaneous pneumothorax occur mainly in male أكثر من 55 سنة. هسه هاي الفروقات بيناتهم، ال primary spontaneous بين 15 إلى 30، secondary spontaneous عادة أعمارهم أكثر من 55. أكثر symptoms راح نشوفها most common symptoms، أولا sudden onset unilateral pleuritic chest pain، على قطر إنسان صار عنده chest pain، بتخلون بعد بالdifferential diagnosis unilateral chest pain هو pneumothorax spontaneous pneumothorax. وراش راح يصير أيضا shortness of breath، ليش؟ من السير pneumothorax ذيك الجهة ذيك اللانك راح تصير شبيهة يصير بيها كولابس، راح يصير شرينك يعني ما راح تشتغل، يعني راح يشتغل المريض يجوز بتك لانج. ثير سيفير بريثلسنس ان ذوز وذ اندرلاين تشست ديزيز اند ماي نوت ريزولف سبونتينيوسلي، يعني واحد هو اصلا عنده سي او بي دي، عنده لانج فايبروسيس وانه بالجهه الثانيه صار بها نيوموثوراكس، او هي نفسها هو اير لانج كان يشتغل 50% او 60%، اجته هسه نيوموثوراكس راح نزلت الشغل مالته الى 20%، شلون ما يصير عنده سيفير شورتنس اوف بريث. اكزامينيشن يجوز تجي اذا سمول نيوموثوراكس كلش ما تلقى بالاكزامينيشن، او شاطر يلقف مثلا ديكريز اور ابسنت بريث ساوند اذا اكو لارج نيوموثوراكس. ثير ذا كومبينيشن اوف ابسنت بريث ساوند اند ريزونانت بيركشن نوت، سويت بيركشن طلعت ريزونانت، تجي تسوي اسكولتيشن ابسنت، واذا تسوي ايضا اكسبانشن تلقى الاكسبانشن اوف ذات سايد از ديكريز. نيكست تايبس اوف سبونتينيوس نيوموثوراكس، انواعها هذه اناتوميكالي، اما كلوزد تايب اوبن تايب اور تنشن بالفولار تايب. نيكست حتى نشوف الصور مالتهم. أذني التقسيم، تريدون نبدي بالسهل؟ نبدي بأسهل واحد، closed type. closed type هذا صارت ثقب طلع الهواء بقى هنا ورجع هذا الثقب انسد، بقى بعد الأمور مستقرة، فصار راح يصير pleural pressure يبقى نيجاتيف، ما به هذيك المشكلة الكبيرة. الثاني اللي هو بي اوبن تايب، اوبن تايب هنا نشوفون الماوس وين اشرنا، هذه برونكاس وهنا صاير ثقب وهاي للبلورال سبيس، هذا ايش راح يصير؟ راح يصير هو يدخل بالسبيس ويرجع، شوف الاسهم، سهم داخل هواء اجى وسهم راجع، ويا الوقت شويه شويه هذه تبدي تكبر. ايضا هذه بعد فترة هنا مين بلورال بريشر يصير اتموسفيريك بقد الضغط الجوي، احنا طبعا ما نريد اقل من الضغط الجوي. زين الثير تايب، الثير تايب اللي هو تنشن تايب، اذا هسه تشوفون الماوس، ماوس هنا على الاوبننج على هذا على الارو هنا على البرونكا، هنا هذا تشوفون هذا التنشن نيوموثوراكس، نرجع للصورة نشوف التنشن نيوموثوراكس، بالتنشن نيوموثوراكس هذا
اير يدخل هنا in the space ويكل breathing تجي كمية of the air in the space ويا الوقت راح تبدي يزداد الضغط بين blood pressure يبدي يصير positive يصير أزيد من الضغط الجوي إلى أن هذه يدفع الهارت للجهة الثانية. فهسه النوب مو بس هذه اللانج شرينك دفعت الهارت والثاني اللانج الأخرى أيضا will be affected. Next. Clinical features. The sudden onset unilateral pleuritic chest pain. خلونا ببالكم pneumothorax. وياها breathlessness. Severe breathlessness اللي عندهم lung disease. بالsmall pneumothorax جزء كل شيء ما تلقي. باللارجر pneumothorax ممكن تلقي decrease or absent breath sound. بالtension pneumothorax هذه خطرة لازم واحد يشخصها بسرعة. إذا ينطي وقت هواية ممكن المريض ينفقد فلازم بسرعة. وممكن مرات تسوي لهم portable chest x-ray ورأسا تتدخل. rapidly progressive breathlessness tachycardia hypotension cyanosis and tracheal displacement. هذا حتى إذا وديت المريض للأشعة ما توديه وحده أنت تروح وياه لأنه ممكن تحتاج interference at any time لأنه ممكن يجوز المريض يروح من إيدك بأي لحظة. One of the medical and surgical emergency is the tension pneumothorax. Next. Investigation and treatment. Chest X-ray. CT chest. Treatment. إذا small asymptomatic واحد healthy كل شيء ما بي جزء كل شيء ما يحتاج بس الراقبة. large pneumothorax نحتاج نسوي aspiration. tension pneumothorax elderly severely severe disease severe underlying disease need intercostal chest tube. next. ايضا تقريبا كلام شويه بمكرر. investigation in the chest x-ray or CT useful حتى نفرق مرات بين البولي والبلورال اير. management بالبرايمري اذا long age اقل من 2 سنتيمتر من chest wall the patient is not breathlessness هذا usually normal resolve without intervention. إذا moderate or large spontaneous primary pneumothorax in young patient ممكن يحتاج needle نخلي needle ونفرغ الهواء. إذا secondary pneumothorax يحتاج مير respiratory distress راح يحتاج tube. hospital admission particularly in إذا ناس أكثر من 50 سنة أو واحد عنده respiratory disorder هذا should be admitted to the hospital. next. هذا تقريبا ملخص دايجرام من يجيك مريض وشفته عنده ميدياستينال شيفت فحصته عنده هايبوتنشن فكرت بنيوموثوراكس اذا يس راسا راح تروح على هذا الخط الاصفر الطويل بالعرض هنا انتركوستال تيوب درينج اند اندر ووتر سيل ديفايس. اذا لا لقيت ميدياستينال شيفت ولاكو هايبوتنشن ولا ما فكرت بالتنشن يوموثوراكس هذا المريض عنده كرونيك لانج ديزيز. اذا قال يس وانت لقيت عنده نيوموثوراكس ذاك الوقت تروح تسوي له تيوب. اذا لا راح تشوف هاي النيوموثوراكس مأثره اكثر 15% مأثره على اللانج هوايه مسوي دسنية هوايه. اذا يس وعمره اكثر من 50 سنه هم ينشست تيوب. اذا لا هذا المريض يحتاج لمراقبة للساعات القادمة. إذا قلنا قبل شوية إذا لا هذا المريض عنده كرونيك لانج ديزيز ولا أقوم سوي ديسبليسمنت والعمر مالته أقل من 50 سنة هنا إذا كلهم ذني نو بس عنده نيوموثوراكس راح أسوي له بيركتينيوس نيد الأسبيريشن. إذا هذا أنت مسويت لنيدل طلع لك طبعا تربطه إلى تيوب
أو على باق. إذا طلع لك أكثر من 2 أوسلتر هذا معناها المريض، إذا أكثر من 2 أوسلتر يحتاج تشيست تيوب، إذا أقل من 2 أوسلتر تخلي مراقبة للساعات القادمة. وهذا دايجرام راح يفيدكم إن شاء الله من تتخرجون، هسه يجوز ما أسألكم عليه هواي تفاصيل، من تخرجون تخلون ببالكم، تذكرون تخلون عندكم بالطوارئ إذا جاكم نيوموثوراكس شنو تسوون. نيكست. همين إعادة. Management spontaneous pneumothorax. Immediate decompression prior to insertion of the intercostal drain. لازم تفرغه لأن تنقذ حياته. Aspirate in the second intercostal space. تتوقف وش وقت؟ إذا تحس أكو resistance. إذا patient cough excessively. إذا أكو more than 2.5 liter. وadvise supplemental oxygen. Avoid flying. To stop smoking. هذا السلايد أعتقد راح أرفعه بعدين. Management of spontaneous pneumothorax. هذا كله أمس هذا السلايد. علي ما ندوخكم به. تو عايزين دوخة. Next. عوف هذا راح Disease of the diaphragm and chest wall. Disorder of diaphragm. أما congenital. هذين بس اسماء لكم تعرفونهم. Diaphragmatic hernia أو eventration of the diaphragm. Next. Acquire disorder. Elevation of hemidiaphragm ممكن يسبب شنو؟ Phrenic nerve paralysis. أو eventration of diaphragm. Decrease in volume of one lung. أما مسوي لوبكتومي lateral pulmonary fibrosis. Severe pleuritic pain. Pulmonary infarction. Subphrenic abscess. Large volume of gas in the stomach or colon. Large tumor or cyst of the liver. Next. طبعا السلايد قبله جاي نقول شنو سبب مال دايفرام از اليفيتد. chest wall deformity بس لكم تعرفون الاسماء وتشوفتون بالكلينيكال. كايفوسيس، كايفوس كوليوسيس، بيكتوس اكسكافاتام فانل chest يعني طسه صايره نقره، بيكتوس كارناتام بيجن chest طالع لي قدام مثل صدر مال الطيور. next. malignant disease of the pleura mesothelioma يجي مثل البلورال فيوجن. next. Next, well, thank you. إذا عندكم questions تودوا لي اياهم بس اكو سلايد هذا ايش بس للاطلاع ما راح اجيب لكم من عنده اي سؤال. ارجع بالله زين عابدين ارجع خلي حتى التسجيل ماكو مشكله ارجع بعد يعني management of spontaneous pneumothorax هذه للاطلاع فقط عشان حتى ما تدخون بها بلكي بس لكم ذنيتش الأشياء الرئيسية تحفظونهن. شكرا جزيلا لكم جميعا من راح تستمعون للتسجيل وشكرا زين العابدين لجهوده. أتمنى بأن المحاضرات تكون نافعة. أي وقت على المستقبل أي سؤال إذا الأمور تحسنت أنا حاضر و أبذل قد ما أقدر. إذا رجع للكلينيكال همين حتى لو بالعطلة الصيفية إن شاء الله إذا بقينا وبقية الحياة زين إن شاء الله تتعوضون عنها بس يكون عندكم إن شاء الله عزيمة وإصرار بأنه أنتم تريدون تتعلمون وتصيرون خوش أطباء وتريدون تخدمون الناس. أسأل الله أن يوفقكم تمنياتي لكم بالنجاح. شكرا جزيلا وأشوفكم بألف خير وعافية وسلامة. شكرا زيوني بعد وقف التسجيل.